سناب عقاب ولا ما صور لكم؟ مبروك، عقاب حصل العيادة يسوي عنده مقشر وجه. مين؟ عقاب. والله؟ شوفي وجهه كيف يلمع. اليوم راح ضرب إبرة نظارة. زين، ايش؟ طيب عادي لو رحت عملت ابرة نظارة، ترى هي هيدا جسمك امانة، ربنا قايل لك دير بالك عليه، فحلو تضلك باحلى صورة دائما. الله يصور. عقاب، بالله عليك، هلا كنا اليوم خميس. انا وشمري. اليوم خميس. والله عيب، اقسم بالله. تخيل اروح احط على وجهي كريمات. كريم، لا، كريم اساس. تعر اساس. كريم اساس وبحط ايلاينر. ايه، ما شاء الله. ليش ضد؟ هلا انت جسمك ناشف. اليوم مرطب، بكره ايلاينر، بعده foundation، بعده اضاءه، بعده extension، بعده وشو او بعده وشو مناكير، بعده بعده وشو PlayStation وين؟ هذا اللي يحط لنا هنا، بعده وشو تخرم اذنك، بعده وشو وي. نفروبك. نفروبك انت. المشق تعرفينه؟ لا. يعني فلان ممشق، انت فاهم معه بس وصل لها. يقول المشق، شوفي المشق، شفتي هذاك اللي يصير بين غرضانه وغيد يصير حمر، واذا الوغد شخ على الروح يغد يبتي. يا مريض، حنا ما نبي كذا. لا.